ئاپا، بۈگۈن سىز بىر يەرگە باردىڭىزمۇ؟ ياق بالام، مەن بۈگۈن ھېچنەگە بارمىدىم. بىر كۈن مال سالدىم بۈگۈن ئۆيدە ئولتۇرۇپ. ئەمىسە، يۈزىڭىزدە گىرىملەر تۇرىدىغۇ. ۋەي، توۋا، ئەمدى گىرىم قىلىۋالسام بولمامدىكەن؟ ھە، مەن تېخى بىر يەرگە باردىمىكىن دەپتىمەن. ياق، ھېچنەگە بارمىدىم، ئۆيدە. ئاپا، ھېلىمۇ گىرىم قىلغىنىڭلارغا يۈزۈڭلار ھېچنېمە بولمايدىكەن جۇمۇ؟ يە، نېمە دېگىنىڭ بالام بۇ ئەمدى؟ ئاپا، سىلەرمۇ بىر يەرگە بارساڭلارمۇ گىرىم قىلىسىلەركەن، ئۆيدىمۇ گىرىم قىلىسىلەركەن. قاراڭ داداشلارغا، يۈزى ژۇپلا چىقىپ كېتىدىكەن، يا بىر گىرىم قىلمايدىكەن، يۈزى ھېچنېمە بولمايدىكەنغۇ. ۋاي توۋا بالام. ئەرلەر بىلەن ئاياللار قانداق ئوخشايدۇ؟ ئاپاشلار دېگەن ئاشتاق گىرىملارنى قىلىپ چىرايلىق يۈرىدۇ. داداشلار دېگەن ئەر بولغاندىن كېيىن گىرىم قىلمىسىمۇ بولۇۋېرىدۇ ئۇلار. ھەي ئاپا، ما گېپىڭىز پەقەت قاملاشمىدى-دە. سىلەر گىرىم قىلىپ چىرايلىق بولۇپ ياشىرىپ كېتىپ بارىسىلەر. داداشلار پۇل تېپىپ قېرىپ كېتىپ بارىدۇ. ھەي، ما گېپىڭ. بۇ بىچارە داداشلارمۇ ئۆي باقىمەن، بالا باقىمەن دەپ غەم قىلىپ، چاچلىرىغىمۇ ئاق كىرىپ كېتىپتۇ. ۋىيەي، توۋا، ئەمدى شۇ بىزنى شۇ داداشلار باقمىسا، كىم باقىدۇ ئەمدى؟ كەچكىچە ئۆزۈڭلار ياسىنىۋەرمەيمەن، داداشلارنىمۇ ياساپ قويۇڭلار، ئاق چاچلىرىغا بوياق كىرگۈزۈپ. ۋاي، قوغان، ما گەپلىرىڭدىن ئايلان. ئوماق ئاپاشلار، سىلەرمۇ خېنىنى ئۆزۈڭلارغا ئالىۋەرمەيمەن، داداشلارغىمۇ ئەپىرىڭلار، داداشلارنىڭ خېنىسىنىمۇ ساتىمىز بىز. نېمە دېمەكچى ئەمدى سەن، بالام؟ ۋاي، مانا شۇ يولداشلىرىغا ئازراق سوقۇپ قويسا خوش بولۇپ قالىدۇ بىچارىلەر. ھە، سېنىڭ دېمەكچى بولغىنىڭ ئەمدى ئۆزۈڭلار ئىشلىتىۋەرمەي، مۇنداق يولداشلىرىڭلارنىمۇ چاچلىرىنى پارقىرىتىپ ياساپ قويۇڭلار دېمەكچىما؟ ئاق كۆڭۈل بالا. ئۇنداق دېگىنىڭىز بىلەن قاراڭ ئاپا، مەنمۇ بىر ئەر كىشى، ئەر كىشىنىڭ كۆڭلىنىمۇ چۈشىنىمەن مەن. ۋاي قوغان، ما گەپلىرىڭنى. قانداق چۈشىنىسەن ئەمدى؟ قانداقمۇ چۈشىنىپ كېتەسەن سەن؟ سىز ماڭا ئازراق كىيىملەرنى ئەپەرسىڭىز، مەنمۇ خوش بولۇپ كېتىمەن. شۇنىڭغا ئوخشاش ھەممىسى خوش بولۇپ كېتىدۇ، ماڭا ئوخشاش. ھە، سوۋغات بەرسە ھەممە ئادەم خوش بولىدۇ دېمەكچىما؟